السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سݨ اسیں اڄ تہاݙی خدمت وچ سئیں احمد خان طارق صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ رانجھݨ سئیں منگاں دعائیں، رب کرے ول آویں۔ رانجھݨ سئیں منگاں دعائیں، رب کرے ول آویں۔ توں بن کٹیاں ݙیندین جھٹیاں، کھڑدیاں نہیں ڳلاویں۔ منجھیں رنگدین بھڄ بھڄ سنگھدین، تیݙے بھول بھلاویں۔ طارق مردین نہ کجھ چردین، لڳدین تیݙے ناویں۔ طارق مردین نہ کجھ چردین، لڳدین تیݙے ناویں۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔